على برشا اللي ربحنا عليه. لا بقدر تربي لاباس. عسلامة، شيماء مهدي، عمري 21 عام، نقرا في الأكاديمي دو شيف دوزيام أني بي تي بي. الشيخ مروان اختارني في نكون كومي معاه في بوكوس دور، دونك اكسبيريونس باهية على الاخر، وافونتور مازالت طويلة، استنى فينا برشا خدمة. اه وي سور. شيف دو كويزين اي اوسي فورماتور او سان دو الأكاديمي دو شيف، اي جو شيف دو كويزين دو ريستورون سوشي وان دو كارمين، جي 27 عام. D'ailleurs, c'est demain mon anniversaire. Donc, on a dit que les jeunes chefs de l'école, ou les cuisiniers de l'école, ou vraiment la bête des climats soutenus, ce n'est pas un travail individuel. Donc, que je l'ai partagé, ma chaîne, ma fausse l'épreuve. Mais derrière, on a fait un peu de 40-50 il y avait plusieurs axes les notamment au niveau culinaire, au rythme culinaire, le design, l'architecte, la confection des plateaux, les assiettes, etc. Donc les jeunes, on aime surtout tous les candidats qui ont eu le courage l'épreuve à c'est carrément c'est un mode de vie en entraînant tous les jours à un moment qui m'ont le concours la كيف ما عادش تقرا ما عادش تعمل حتى شيء دونك كون كونسونتري على الكونكور دونك ونحب نشكر سورتو سي دي دريف اللي نوزا اكوي في الاغنيه وكل تو لي سبونسور كي زون بارتيسيبي في التظاهره هذه واللي نحب زاده سورتو نشكرهم لي كانديدا اللي كانوا كوراجو باش حضروا ولعبوا ليبروف هذه ومن بعد نحب نقولوا هو سورتو هذه راه سي اون بروميير ايتاب تونس ومن بعد لا دوزيام ايتاب هي في المغرب ان شاء الله باش نلعبوا سيليكسيون افريك Donc le premier et le deuxième, je crois, هو اللي مثل l'Afrique في العالم. Donc mais elle troisième épreuve صعيبة, ce sera le 19 mai في المغرب إن شاء الله. Où on a besoin de tout aide, من جميع les axes, que ce soit financier, ولا de produits, ولا de idées, ولا des chefs, ولا غير les chefs, les designers, كل